خورشید کنک دی راجہ کسانی اوشتے اپا دوشتے چھ پیشن چھو مگب کنی گئے تھے سنگنگ حوالیا سوتانی حوالیا اور مان چھو شمار گوشت کی میں دیوا کشندہ ساری بند تو میں کرا فرید فراز وجہ ساری انت واجہ وشت کن تھی مراشتا کی اتکا باہر زورتا اور منتواری واجہ کے مروچی کے مراگشی حاطرا بہت کشتا اتکا میں ایک ماں ساری انت رو مہمان نے مگا مراگشی دیمہ بری السلام علیکم اور آئینی سوت چا کور سونگی صورتا بازی سنگر آنا گوشتگا بلے تنی وعدہ مردم گوشن کے آئینی توارے وڑی توار مارا نرس تک شمی علا یک سنگر یا چھکا محنت کرنے گلوٹی تی پیڑتا ہا واتی ناما کیسے کشی گیا تھا محنت تو ہمیچو بیکا آئی پیڑتا کا باز کم میں یک دری آئی ہمیچو بورو انہ کٹی باکی کوانی گوشن دیا ماشاءاللہ آیا وا باز محنت کو تھا پروگرام دوران محفل دوران ہائے بلکہ صوبہ چھ ورگ نہ تو روچک بیت گا لیکن محفل بیتنا گانا وشتا زبردست باقی میں جن دے مانگا آئے سا بنے باقی میں ہمشی کوشش کرنے کہ میں دین طرح شت شر بے بھائی جی فرید انی کی سنگر زستا آگوشا ماں ارکس ارچس کنے چا وتی حساب کنن بزا کہ ماں استاد نے مگا نہ روئیں نہ مطلب سکھ کے نمگا آئینی رجحان استے چونکہ بس آواز شرن بڑا آ سمجھا کہ آ سنگر جوڑ بتا گا آ سرپت با کہ کسی کور سوتے گوشے گچھے آ دیما شت کت کنا تو شوما چی سرپت بھائی یک استاد یہ نہیں مگر روک سکک چھکا لمی یا میوزک کے جندہ سرپت بھائی چھکا لمی آ گانا گوشی بڑا آ صرف گانا گوشو کے آ موسیقی سا سا آزا سرپت نہیں آ چیزن سرپت نہیں آ نظر راگ چیئے آ نظر چیئے چیئے بھائی استاد ان کے لازم بیگ لوٹی استاد سکک لوٹی انچے مرد میں کہ مشی ما استاد نہ رو ا کلا بیا جاگی اور سی باج دے ما گانا بگوش ائی باج جن نہ نو تو کئی شاعر دے کس استاد نہیں مر اوتی استاد وتا اوتی استاد وتا کس بیت نہ کا واسطے تو 70 بیت تو شوکت مراد استاد مرتضی بیت مرتضی بیت استاد عمر بیت ان ما استاد شوکت مراد کس کتا بیت زبردست مطلب کجا نہ کجا یا استاد ہی علم زبردست کپی بے استاد اس نبی یا بالکل تو چیزیں سکین زورے تو چیزیں در برے مردمانی کے رہا تو ماں سرپت با اہم تھی استاد جوڑ بند اگر تو اچھا میوزک کا سرپت نہ کسی طرح نندہ رہے چاہے راگ ادراہے چیز کیسے سرپت کو تھا بڑے سے مقصد ہمیشہ کہ اہم تھی استاد چاہے یہ طرح گشندائی سوچ دات یا نہ دات بڑے طرح راگ و چیز درست میوزک اچھا سرپت کو تھی گڑ بیزاں کے آتا ہی استاد درجہ داری تھی یہ اگر وہ کہیں انی کی گشندانی نہیں مگا تو آپ بالکل محنت کر گیا بڑے وہ تھی توارے سرا جیسے ریاضت والے گبی بھی تو ہر گشندہ ہی چھ ریاضت واسطہ بہت کشید شما چکا بہت کشید ہوتی ریاضت آتے رہے بسر بعض گشندے آو میں جندے ماں ریاض کا نہیں ہوتی آج سب نہ کنی بلکہ کیسٹ ماں گوش کن گئے یا کہ ماں ہوتی لمبرے تیاری بڑا ماں نندن چل رو چھا دو ماں محنت کنی ریاض کنی کہ میں آواز ستر بھی آواز تو گرانی بے سوران سر وشی بے انی بلائیں استادا آوا بے ریاضا نبا آیا عادت کتا اکلا بے تک موجودا منہ کان صاحبا آوتی ریاضا یا کو روچے خراب نہ کنا ماں بلکن دہ روچ بھی نہ کنے ماں ہی بھی نہ کنے دھما ہو نہ کنے ریاض سنے کنک لوٹی لازم ہے اچھ پہنے تک ترا سارے دوازنا میں تک ترا ریلیکس بے تیار بے لوٹی دماغ ریلیکس بے لوٹی آواز فریش کرنے لوٹی اچھا چھ ٹائمنگ گلا تے سنگر زستا اگوشن میں شپے بیلا مطلب شپے واحد بیت کہ ایک سجی درست وپسا گوڑا ماما ودا ریاض کنے کیا ادھا ماحول سناٹا بیلا تے گوشن صوبے بیل بہتر ان کے آواز وستا شد تیرے سو مامی وستا بہتر ہے صوبہ تو پاک کہتے آواز تو گرانی استے ریاض شروع کے منی یالا صوبے سر ریاض درستا جو وشت تیری انہیں کہ شپا شبہ بیواب بے بیواب بے تھی ریاض تیو نبی ریاض نبی بیواب بے تیو گانا گوشک نبی آواز زن دی آواز دی ہم چو بی بی کے تو واہ پورا بھی تو ریاض بکا زبردست کنا گنچو شلوٹی تے پر ماتی گپا نہیں رہتا دارے چیا نے دا سوتے نے مگا پور میں تو اولی سوتے نے مگا قائم فرید کو جام سوتا مارا گوشت ہے نے اولی اولی سوت رحمان آز گئے گی اللہ جنے بے تو زہیر ماں ترزنگار و جا شرپ رضا ضرور پہلا سوتے نے مگا رہے
जीड़ा तारा मेरा निवाहक दर्दी दिला चत्तो के दीरमा व्याके तई इसका फकीरमा हल्ले जिने भी तो जहीरम व्याके तई इसका फकीरमा के तई इसका फकीरमा हल्ले जिने भी तो जहीरम व्याके तई इसका फकीरमा जबरदस्त वजह रहमान आज़ा के पास जाने कैसे परवस्तगी सौता चश्मो गुश्ते वती वश्य तवारा वाज वशन सौता नहीं हवाले हम अंचे शुमे आएगा चे पेश कब करेंगे था कि वत अंचे मतलब सौता नहीं तहा अंचे चीज बीत के अगर मा शायरी गप्पा बेकना के तई मूड टोटली चेंज कर मर्दमानी अरिया के वती एक मूड ही बीत कि अगर गमी बीत तो अगुशी में गमे सौत गुशदार है ना कि मैंने गम हल्का अभी भी अगर वशी यानी नहीं मंगा भी तो वशी सौत गुशदार है नहीं के मर्दों में दिल केश वश भी वाला मनी केरा मानचो पेश को मनी उल्ला टेक है समान कैसे गमी भी हम तेजे सौत गुशदार ना ताकि मूड चेंज भी ताकि शर भी मतलब शोमा जूस करें शोमा वती फेवरेट गुशंदा कहें कि आयरा कैसे शोमा गेश गुशदार है नेता मनी गुशंदा बिता उस नूरकन बजन जो आई हम बाद शोधा बिता नूरकन चे पेशर में शोधा बिता उस नूरमे में नूरल जबरदस्त आय बास का आठ मामा तक मन नवमा बास का सान बिता नव दो अष्टे गप्पे आ सब नूर में मंदुरा ना बाद अश्वता बिता साहबे अश्वता बिता जबरदस्त मतलब बास वशी और कैसे सिंगर्स आनी नामश मगेरे कहता अच्छा कॉपी भी मर्दों मुलाजिम कंदी लाइक अगर स्कूल एक छुकिया भी बेचारे आउ ते उस्ताद अमावड करने का गिंदी आ लोगा कहे तमावड अंदाजा कैसे लोगा अपनाए नित के भाई बेचार मनी मरुची उस्ताद ये गुश्ता बिता अपनी उस्ताद चोशीन तो माँ गिश्तर दिस्ता हर फील्ड ने मगर मर्दम रहते तो कसी वती कैसे रोल मॉडल तस्वर का कि इश्य वड़ा बना करेगी यंत तो शोमा गिश्तर इस गुशिंदे या चारे तक कई पर्सनालिटी जो शुमारा बाज दोस्त भी हम गुशे में इश्य वड़ा भी करना क्या मनी अंदाज होती जंदे अंदाज ही माँ का तक कसी है इश्य ना पता बाकी बास कस शाहजाने अंदाज का कहर जाने करील सोरा भी है मन मन तो कांगा तक बच का मन संगत पार्टी हमें कुछ तभी तो तो आज तो जंदे आवाज है तो कसी अंग कसी शिना नकन गया तो जबरदस्त शरे चीजें सारा वती वती एक पंजार जोड़ कन ग्लूटी ते के ताकि मर्दम बेजान के उल्टा शोमे कैसे अंदाजा देमा बुगुशित के ही वती एक अलग अंदाज है हस्ते बस शरे चीजें जाने गप्पे के मर्दम गेशते वरना कॉपी कन मर्दम दाते लेकिन ऐसे के हरिया की कॉपी का हाँ मतलब ये वती वो पजार ना मर्दों मगर ये रजाना तो ये कसी कॉपी सूरत जाना
اگر وتی اک پجار جوڑ کنے وتی انداز جوڑ کنے گڑ مردم تر تئی انداز تئی نام تئی پجار اچ جانن تے گیشتر وش بیتے ان سارا را اچھا بنداتی اگر گپ بے کنے بنداتی سالانی چون محسوس بیتا او ادا کے استے سو تے مطلب سٹارٹ چون زورتا اولی دورے گپ کنے گیا چھ ہمارا اجدان اوز سال بہ گئے پیش کی سنگنگ سٹارٹ کو تبیتا چھ فیڈ بیک ات کا مردمانی نیما گچھ اولی لسے اشکنک باس کم بیتا اٹما سی ڈی اے دور نہ بیتا اشکنک باس کم بیتا تمہارا شوق بیتا اشکنک انچی بیتا کہ مولا کمالا نے اشکتا بیتا ما گانا گوشتا بیتا اولی رندا سن 2001 کا ما پروگرام ہی گوشتا کجام گانا بیتا فرید تر یاد بھی کہ تو کجام گانا گوشتا ساجد ولی گانا گیسا بیتا ما اچھا اما گانے کم چیزے بول گنگنائند کنے ساگی دواری ہے ناسے کی مگشتا گا اچھا ناسے کی مگشتا گا ساگی دواری ہے گانا بولا مگشا جی ہاں پھل اللہ سالوں کا بنازے نکے لڑے لڑے ملائی لڑے گو لائی لڑے لڑے لاتے گشندہ فقط نازنگ کے نمگ رما یا وتی غزل جو استے ہما کے شاعر نے بشتا کنا ہمائیں نمگ گیشتر رون تے یا لاتے استا کہ بانوری سالو کی نازنگ کا چبید دیگے سوتا ہم ٹرائی کرنا تئی الگ گشندہ یا چکا ضروری ہے کہ سجے چیزاں باہر آ کے استے میوزک کے بزرگ دیما بروتے کہ ہر چیز کے ہر کیسے میوزک کے الگ الگ کیٹیگری استا آئے نا ٹرائی بھی کنتے انی مثال ساگت وری ہے ساگت وری چونے کا نازک گیشتر پٹی ہوئی ہے وشی بھی نازک بوشی ہے گیشتر لگ گئی بعض گشندہ غزل وشی بھی جی ہاں چونکہ آسم بروشی آسم گروشی ماشاءاللہ غزل بعض ایک شرعی انداز بوشی ہر چیز ہوتی ہے کیسا بھی ازاں کے منا رہا ایک چیز مسئلہ منا رہا غزل فٹے منا نازک منا سوت ارے کی ہوتی ہے ایک انداز بھی نا تئی اللہ تئی توار اچھی چیز گیشتر کیسے سوٹ کرتے شر لگ گئے تھے منا گیشتر سوت بھی اور غزل بھی سوت غزل گیشتر سوت و غزل گیشتر اچھا مردم گشک بھی کہ ماں وتو سرپد ان کہ میں توارا کدی کدی انچو لگیت کہ ماں سرپد میں کہ میں توارا یہ چیز وش لگ گئے بھلے پبلک کے ایک ڈیمانڈ بھی کہ پبلک کچھ عام چیزیں پسند کرنے گئے پبلک شو میں غزل گیش کوش دار نے پسند کا یا سوتا نا اچھا پبلک انچے استا وہ غزل عشقوں کا انچے ماں بلکہ سوت عشقوں نا نپا پبلک کے من ما پروگرام میں میں پلیا گانا بوشا من پبلک کے موڑ سر پر کے اے چیل اٹھا زبردست مزہ نہ پبلک بور بہ گئے بڑا یہ مزید غزلوں میں بول نہ کرے غزلوں میں بول نہ ہو دے چیز کو کچھ چینج کا کمو ماحول جندہ چینج بھی کچھ زبردست اچھا یہ بھی بات چارک ضروری ہے اسپیشلی تو ایک سیرے ماحول تو روے من نزانا میں پبلک بھی تو ہنچے ڈیمانڈ کنتے مطلب یکش میں جب سیری چیزیں رہا ہوں تو ادا سیرے ماحول بائے دن نازین گشک بیبا بائے دے سالوں بانو نازینک بیبا آئے نہیں کیسے وستا سعود گشک بی بی یا اگا وشی وش مطلب وشی یعنی رو چی تو وشی یعنی سعود گشک بیبا اور ادا پبلک ڈیمانڈ کا کوئی گمی سو گمی کی سوت ہے پتا یہ سر ہم پر پبلک کیسے ہوتی پرفارمنس ابھی نہ چو پرچے بھی کہ سنگرز بسک وقت پریشان با کہ سیرے گانے ان واسطہ پریکٹس ہوتا اور اداد کا یہ چی فرمائش آئے گئے پروگرام تو گامش ہے یکی شیشیا بیا یہ تو گوشت تو شیائے نا یہ شیائے کسی منی پر میں شیشیا بگوش لاتے گازہ لاتے تے تے گوشا نازنگ گوشا لاتے سلوے گانا گوشا گازلے بگوش یا یہ شیشیا بجا یا نیت گوئے گانے بجا یا شیشیا بجا یہ ارکسی ہوتا تھی ایک چوائے سے نا ارکسی ہوتا تھی ایک شیئے دے باقی وہ پروگرام ہمارا بھی ہمارا شروع دو سائے گانے بہت بل لیتا موتی صاحب پروگرام شروع کرنی پدا ایرن شو میں فرمائش ہے سننے کا خوشی ماں صحیح فرمائش کا ایر کنک بھی بات ضروری بیتے کدی کدی بار اگر سیرا نے حوالے گپ بھی بھی تو گیشتر فرمائشی ہی پروگرام حل لیتے لیکن اسی کی زبان ہے کیسے دیم روی واسطہ گشن دین ایک مزنے کر دے استے کہ آئینی توار اچھی میں زبان دیما رہو گئی پدا اما شو میں حالا یہ گشن دے کہ اما شعر سلیکٹ کرتے ایک شاعر کہ یہ شعر بیدن تے کہ تو اسے سوتے صورت بوگوش مڑا یہ چارک چکا ضروری یہ چی کہ تو یہ گشندہ تئی توار سبب ہی اشیر دیما رہو گئے
ठीक है नी तई तवार के दीमा रो तो मतलब जबान दीमा बरगे वस्ते एक जोहत दिखन गए आ शायर वो वती जोहत कुत के ये निविष्टा कुत बोले तो वती तवार हुआ ये दीमा बर गए तो चिका जरूरी है तो ये बेचक कासे के ये आया काबिल इंद के मदीमा ये भूगोशंत या ना के पब्लिक तक इसे सर बिकना या ना करना ये वाले में शुमार जो उसका ना बोलता का सानी उसते वादित का उसते निम्न गर्मी पदा का इन साड़ी पे थी कपूतरा निर्दा बढ़ जा दारे मैं गुमा में